دونیانین ایکینجی ان بؤیوک دوز گؤلو قونوموندا اولان اورمو گؤلو اؤزونه اؤزگو اکولوژیک اؤنمی ندنیله 1975-ده رامسر کونوانسیونونون چرچیوه‌سینده اولوسلارآراسی اؤنمه صاحیب و دونیا بیوسفر رزروی اولاراق یونسکونون ایچریسینده یئر آلمیشدیر. بؤیله‌جه دونیانین اکولوژیک رزروی اؤنمینه صاحیبدیر. کئچن 15 ایل ایچریسینده بؤلگه‌ده یورودولمکده اولان یانلیش سو حوضلارا، دؤولتین اویغولادیغی یانلیش سیاستلری، چئوره‌سل سورونلارا اؤنم وئرمه‌مه‌سی و قوراقلیق سونوجو سؤز کونوسو اولان گؤل قوروماق اوزره و قوروماقلا تهلکه‌لی قارشی-قارشییادیر. گؤلون یوزده 60 حجمی قورویاراق شوراقلیغا دؤنوشموشدور. دیگر طرفدن آرسنیک و آمونیاک ایچریکلی آتیقلارلا اؤنملی اولان، موجود اولان اورادا اؤنملی شئیلر بوشالماقدادیر. بو دا گله‌جکده بؤلگه‌ده اولان میللت ایچریسینده قانقاریا و باشقا خسته‌لیکلر کیمی چئشیتلی خسته‌لیکلرین چوخالماسینا ندن اولاجاقدیر. ائدیلن آراشدیرمالارا گؤره گؤلون اساس قوروما ندنی فرقلی آماجلارا یؤنه‌لیک اورانتی‌سیز یاپیلان چئشیتلی باراژ و سو دپولارینین اولدوغو گؤستریلمکده‌دیر. بؤلگه‌ده 20-دن فاضلا باراژ اینشاسی گؤله اولاشان بوتون آخار سولارین اولاشیلماسینی انگلله‌میشدیر. قوروما سونوجو دوز اورانیندا جدی شکیلده چوخالما گؤسترمکده‌دیر. گونوموزده گؤلون دوز اورانی 400 گرام لیتره‌یه اولاشمیشدیر. بو دا گؤلده یاشایان آرتمیا ساییسینین یوخ ساییلاجاق قدر آزالماسینا ندن اولاجاقدیر. اورمو گؤلونون قوروماسی 546 بیتکی، 27 سورونگن، 212 قوش، 26 بالیق تورونون یوخ اولماسینا یول آچمیشدیر. قورومانین سونوجلاری بونونلا دا قالماییب، یاخلاشیق 8 میلیارد تون دوز گئریده بوراخاجاقدیر. بؤیله‌جه بؤلگه‌ده موجود اولان بوتون تاریم آلانلاری یوخ اولاجاقدیر. و بو دا یاخلاشیق 8 میلیون اینسانی دا ائتکیله‌مک دئمکدیر. بیز نوروئژده یاشایان گونئی آذربایجانلیلار اولاراق اینسان حاقلاری ساوونجولاری، بوتون قوروما یانلیسی اولان چئوره قوروم و قورولوشلاری بو فلاکتی اؤنله‌مه‌یه دعوت ائدیریک. بیز نوروئژده یاشایان گونئی آذربایجانلیلار اولاراق ایران آدلانان اؤلکه‌نین نوروئژ سفیرلیگینده آشاغیداکی ماده‌لرین عاجلاً یئرینه گتیریلمه‌سینی ایسته‌ییریک. بیر، ایران مقاملارینین اورمو گؤلو تراژدیسینه اؤزل دقت گؤسترمه‌لری. ایکی، ایران ایسلام رژیمینین آنتی-آذربایجان سیاستلرینه سون وئرمه‌سی و سیاسی محبوسلارینین درحال آزاد ائدیلمه‌سی. اوچ، اورمو گؤلونون قوروماسینین قارشیسینی آلماق اوچون اورمو گؤلونه دؤکولن بوتون چایلارا باغلانمیش باراژلارین درحال آچیلماسی. دؤرد، آذربایجان شهرلرینده دینج گؤستریلردن حمایت ائده‌رک گؤستریلره شدتله قارشی قویولماسینا سون وئریلمه‌سی و پروتستولاردا توتوقلانانلارین سربست بوراخیلماسی. بئش، اورمو گؤلونون قوروماسینین اؤنله‌مک آماجی ایله ایران رژیمینین دینج گؤستریلره قوللاندیغی گوج و شدتی قینیوروز. آلتی، بوجنورد میللت وکیلی‌نین ایران پارلامنتینده آذربایجانلیلارا قارشی یئرسیز و تحقیر ائدیجی سؤزلرینه گؤره درحال آذربایجان میللتیندن عذر دیله‌مه‌سینی طلب ائدیریک. نوروئژده یاشایان گونئی آذربایجانلیلار، 2011-ین 9-جو آیین 10-وندا، اوسلو. یاشاسین! یاشاسین! تورک دیلینده مدرسه اولمالیدیر هر کسه. تورک دیلینده مدرسه اولمالیدیر هر کسه. ایراندا سیاسی محبوسلارا آزادلیق. ایراندا سیاسی محبوسلارا آزادلیق. ایراندا سیاسی محبوسلارا آزادلیق. ایراندا سیاسی محبوسلارا آزادلیق. آذربایجان اویاقدیر، اؤز گؤلونه دایاقدیر. آذربایجان اویاقدیر، اؤز گؤلونه دایاقدیر. تورک دیلینده مدرسه اولمالیدیر هر کسه. تورک دیلینده مدرسه اولمالیدیر هر کسه. اورمو گؤلو جان وئریر، رژیم اونون قتلینه فرمان وئریر. اورمو گؤلو جان وئریر، رژیم اونون قتلینه فرمان وئریر. 60% of the whole area of the Urmia Lake, the world's second largest salt water, has shrunken, and the area around has been changed to the salt desert. The lake is located in South Azerbaijan province in northwestern Iran, being biologically suitable environment for the rare birds and animals and having the marvelous coasts and islands, it is UNESCO's Biosphere Reserve, one of the nine best places biologically in the world in South Azerbaijan. Constructing more than 20 dams in front of the water, which pouring into the lake millions of tons of stone and soil into the lake, and 7 years of prolonged and continuous drought till now, all and all together have led to the lake to the gradual death. 10,000 hectares of the land around the sea has dried up. Industrial wastewater, which has high level of arsenic and ammonia, has penetrated into the soil and the water around, and it has increased the risk of the dangerous disease such as gangrene and cancer among the people. Salt density in the lake, which reaches over 300 grams per liter, has decreased the number of the Artemia 30 times than they were 10 years ago. And this by itself increased the risk of the destroying biodiversity of this unique ecosystem in South Azerbaijan. This environmental disaster brings not only the death of 546 types of plants, 27 types of mammals, 212 types of birds, and 26 types of fish, but also leaves more than 8 billion tons of salt, which threatens the farmlands, pastures, villages, and the cities and the lives of 6 million residents around in South Azerbaijan. Today, we as the human rights supporters beg all the organizations supporting the environment try to prevent the environmental disaster and avoid the second Aral Sea scenario in Urmia Lake. We South Azerbaijanis in Norway call for, one, releasing all the arrested people took part in peaceful meeting supporting the Urmia Lake in South Azerbaijan. Two, paying special attention to the tragedy of the Urmia Lake by Iran's government. Three, ending anti-Azerbaijan policy by Iran's government and releasing all the Azerbaijani political prisoners. Four, preventing the Urmia Lake from drying up and opening all the dams over the rivers leading to the lake in South Azerbaijan. Five, ending violence against all South Azerbaijani protesters for Urmia Lake. Six, apologizing Bojnourd representative in Iran's parliament due to his vain words against South Azerbaijani Turks. یاشاسین! یاخینلاردان، اوزاقلاردان، آرازلاردا آذربایجان، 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 آذربایجان.